المروك دا الصحراء او حنا دينا العيب يا جدك. سي ترامب معاش اللعب. مؤسسات الدولة نخدموا فيها غير المهابيل المجانين باش غنبقاو حاكمينهم. راني حالف حتى نرد الجزائر بحال شي زريبه. قسما بالله يا اللي حكمتو ماني طالقو. راني هاز حجره في يدي، الخرج على الصف نعطيه. طلعتيني سي تبون حتى بلت في سروالي. ها البوجور نتاعك. راه درنا faillite سي شنقريحه، لا ملحة لا سكر لا زيت لا طحين لا ماء لا كهرباء. راه اموال الدولة خسرناها على الخرده الروسية اسي تبون. سير بيعها للكيلو او جيبها ملحة وزيت يا بهلول، راك عريتينا قدام العالم. نعم سيدي. سير دابا بيع رانا والحين لا صبر عليا سي تبون. راه اللعب سخن علينا هاد الايام، خصنا شي خطه. بغيتي نقول لك الخطة متاعي انا. عليك بحليب الحماره او زغبه الفرلتيم او كعقله في كاس كبير. راه الشعب رديناه هبيل بهذه الوصفات الصحية اسي شنقريحه. انا ما يهمنيش الشعب، انا يهمني هو نبقاو مقابل المروك. المروك اسي تبون راه سنين وحنا شربوهم البول نتاعك، حتى ولاو اللي شافوها عند المروك ولاو يحلموا بها. هاد المرة ناكلهم الخرا نتاعي باش كلشي يولي مقابل المروك المروك او ينساونا حنايا. قررت ندير مشروع كبير في الجزائر. قول لينا شنو هو المشروع اسي تبون نعاونك فيه. نبيع مكتوبة ديال كيف تنجح في الحياة واخا حنا فاشلين. انا نكتب لك العنوان اسي تبون، كيف تبني دولة فاشلة في 60 عاما. شفتي؟ زيد دير شقلايبه نشوف. حاضر تفرج. يلا شنو رايك؟ ناري هرب، راه ترامب جاي. ترامب يلا نجري، هو جاي، اسرع ماشي. قسما بالله يا اللي حكمته ماني طالقه. يا سي شنكريحه راه المغاربة يقتلوني غير بالخلعه. على بالي يا سي تبون راه شهر ما داني النعاس، راني وليت كي نعس بالسيرو. كون شفتي انا راني وليت نشوف ترامب تابعني الحلم نتاعي. اهرب يا سي تبون، راه الحلم اصبح حقيقة.